الزول في لون تيكل تايضنين دونك قلنا غال دغروين يسال قلنا خام لا جيسكا اما كنت زرمو كليا يميورار بين اون جورني دو روبو سندير لي دونك ميلعب مثل تمليليت ميف كنا يبسنا الراحه غنستعفون وغندير لي تمليوتيه كي دونك l'équipe c'est division 2, il y a un groupe qui a fait la récupération, les titulaires. Les autres, ils se sont entraînés le plus normalement du monde, Gunner, novembre, c'est la même chose. On va l'entendre le stade نصوب نجات خدمنا تدويلت أقبل أروح الجزائر تمديتك غنات كفو تدويلت أروح دميلان تشني من سيداكين أروح الجزائر pour passer la nuit. Dit l'hôtel Hyatt Regency, donc c'est l'hôtel Hyatt Regency Smith, à l'aéroport Idoussa, c'est juste à côté, parce que quelqu'un a flash, le vol c'est à 10h, il est prévu à 10h. Timililit, Atilian Akus Saura, 7 minutes. Donc, un mec qui a Timililit qui la GSK, la direction de la GSK a demandé l'aéroport officiellement pour la ligue professionnelle pour essayer de reculer cette rencontre, de la reporter. Ils n'ont pas voulu, ils ont maintenu à la dernière minute. D'ailleurs, même ceux qui ont un petit souci avec les espoirs, ils venaient à donner un flash, puisque le match, il y a eu des garanties, le secrétaire général de la Ligue professionnelle, on va le reculer, on va le repousser à 16h. Finalement, le président Saoura Zarouati, donc le match, il est maintenu à 10h. Donc nous sommes obligés à faire une expédition. Les espoirs نروح نتمدي تاكي بالك ترى قلعنا في 6:30 قلعنا بشار ديال البوس دونك ديال البوس هذاك التاكسي on doit le retrouver خاطر on ne peut pas donner un forfait l'avion on peut pas le puisque c'est réservé c'est à 10h donc on va pas arriver أدروحن لافن تيملي تزكا في العشرة ديزيسبوار دونك تزرم زغني تيملي تاكد ما قرا الشامبيونا لي بروغرامي بور لو 4 اون اتون توجور على حساب سلوايه لا جي اس كا من لا العنايه الصباح كي ناد باللي والسيليارات ملي تاكي مي ديال سيت لا ليغ بروفيسيونيل مازالت ارتولات لا لو 4 جويي ان لاف تيملي تاكد ما قرا الشامبيونا صافي كيد سي ان كيكني قارن سي الباكا بلون سي الباكا بلون دونك نورمالمون تيملي لي تستيليارا ترمى اللي كراي لان ادنو غالغرون ادون دنينيا او دناوي غان الثلاث عن يوث لانفورماسيون لا بوتيك ما كنت شحال هيك ينهضر في لا بوتيك تسلدي موتل ديالو كلي بالك تولا من لي زيماج كنظن نكونوا غارت نسوفا تولا من لي زيماج ما دي لي باج فقط لا بوتيك تسلدي لو 4 juillet لو 6 juillet donc le 4 juillet ou le 6 juillet au plus tard. Tout est prêt, كل شيء وجد كل شيء كنيوات donc اتبدو la boutique du club donc وين حوايجنا maillot il va y avoir des produits dérivés par la suite il va y avoir énormément de donc c'est le maillot officiel اديروا حاردينا ورتروحوا هنا خاطر هذا ندخل لها هذاك بوند لي مايو ندخل نغوت 500,000 دي فرنسا 600,000 puisqu'il y a des poursuites qui vont être engagées afin ندنا نوقد يدخل la boutique كي وين في لا ماركوزو كي نبلي il va y avoir des poursuites qui vont être surtout la marque Ozo, puisque c'est une marque déposée, donc les gens ils n'ont pas le droit d'utiliser, de vendre, de faire de la contrefaçon. De toute façon, il va y avoir beaucoup de choses qui vont. Tu vois, Wigadi, Skrebouni Hamel, la GSK, Engaïla, Ivrad Yaramayo, la GSK, dire à la boutique officielle, c'est des prix modérés, c'est le maillot officiel, ou les Trohaït, il dire n'importe où. D'ailleurs, qui sont tardés, donc c'est qui on fait quoi? On dit qu'il y a une الحاجة parce que تاسك بقونا دسيولن سوين دانسي نظن donc pour avoir un maximum de personnes هذا دسيولن وتعطل ثرا خاطر كان يغرب هناك 3 minutes 2-3 minutes ايون لكن ادهضر اتسيدنا تسقسين لان يسقسين وكذا فين يسقسين اسنسل تم غرات تكمل. الو الزول مساء الخير مساء كلاري. لا سلامة صباح حكيم. انت مراد شرويطة. مراد لا سلامة مراد شحال هي كدوى نظرة. Exactement. J'ai en essayé, mais c'est pas facile à faire. J'ai essayé plusieurs fois, mais c'est pas facile. Je laisse les gens, j'ai pas de problème. Je suis immaculé. Ça va لاباس مراد. Le vent en poupe. Ah oui, ça m'enrage ce qu'il met. Ça m'enrage ce qu'il met. Exactement. Bon, je voulais juste intervenir à ce match avec Ouzika.
Oui, oui. C'est mon avis, c'est mon avis personnel. De toute façon, la décision a été déjà prise, donc là, ça a quand même un temps. Le candidat, j'aurais une responsabilité quelconque. J'aurais envoyé des réserves à l'équipe réserve à la Tawarayaki pour le montrer. Oui, parce que c'est pas. On risque des blessures, on risque des problèmes, la fatigue, etc. Pourquoi la coupe de la CAF est plus importante qu'un championnat qui a que 3 points de. Et encore, tu seras peut-être d'accord avec moi que c'est pas vraiment évident d'aller gagner là-bas, même si on a une équipe, etc. Il y a toujours des problèmes avec cette équipe de Taoura qui n'est pas. ماشي يعني ديريت ها كي accrocheuse qui est difficile à battre sur le terrain. Donc pourquoi prendre des risques? Le maximum on va rapporter un point chaque, un point qui c'est mon avis encore une fois. Donc le code de vrai, le code qui nous l'a je garde aucun joueur titulaire de l'équipe. Je garde les réserves. Là, enfin les remplaçants qui sont bons, ils sont très bons, c'est une occasion pour eux d'aller jouer un match de défendre les couleurs de la GSK. Voilà, يمكن كان قبل 3 mois باكن ذاك دينا نكون nous sommes un club professionnel contrairement à ce que disent certains l'amateurisme Maca le quartier équipe de quartier on va jouer professionnellement on va pas permettre الثوره الا تربح ديال التيرا مختار بحال ديال التيرا ولاش تروح ليكيب او كومبليت لكن مثلا هذا روح لافن نو افيك سا نروح ان شاء الله نسلم دينا نربح نخدم ان كرون ماتش تني نربح دينا parce qu'on fait partie de cette Algérie où on dit le match qui va être reporté justement pour permettre à la GSK de jouer pleinement sous Manis pour la Coupe de la CAF. Comme ils ne veulent pas, on va se présenter au grand complet à Saoura. On la victoire. On joue sur tous les fronts. Même le championnat n'est pas encore trop tard. Donc on va jouer toutes nos cartes, même en championnat. Je suis d'accord avec ce que Clary. Mais c'est un point de vue. Oui, il n'y a pas de souci. Il n'y a pas de souci. Logiquement, c'est normal. Tu vois, avec l'équipe c'est normal. On n'a peur de personne. Mais seulement, ce cas nous connaissons la réponse. La réponse sur le terrain, ce cas. Oui, je suis d'accord. Je ne détiens pas la vérité, mais c'est un point de vue. Non, يعطيك الصحة تنمير يمكن يقدني غراس bien sûr c'est un point de vue chacun a le droit de donner son point de vue يمكن c'est pour te dire يعني بلي وكذا كي نبغى انا كاكي donc on va leur rendre leur monnaie ماشي الماتش على سنفك on va jouer avec رخصنا ولا شنو qui sont des remplaçants ils sont très bons et c'est une occasion pour montrer que voilà oui. Bon, il veut même pas déplacer le match de 10 heures من 4 il faut حنان وكذا كنت روحينا راسي ils nous détestent ces gens-là il faut que قبيلنا نخزرهم باللي qu'est-ce qu'ils ont fait et là ربي tu peux pas déplacer شنو الفايده الساعه شنو على في 10 on peut pas arriver là-bas à 10 tu peux pas déplacer le match à 4 والله comment se caractérise sur le terrain علاش pourquoi tu peux وثورة نروح نورش يلا كاملة نروحو ندير البيت الشهر تنمير مراد تنمير تمقرات يعطيك الصحة تنمير دونك سي غادي تكمل ثم غلط تكمل كم لا جيسكا وين بغينا ندي سيول مرحبا يس الو زول في الاول نمشي كلاري الزول اسلم مرحبا يا شيخ كريم سي لا ريجيون باريزيان كريم تم غلط تكمل راه تم غلط تكمل كي قرب نسيح تم غلط تكمل فيليسيتاسيون ايزون في ان تري بون ماتش عطيت الصحة فرحنا غيد ان تري بون بروميير مي طون سيتي لا غروند كلاس الله يبارك لو 5 juillet franchement dommage on s'est arrêté le stade de Mina parce que sinon même le championnat on l'aurait gagné déjà. Mais bon, c'est pas grave. Inch'Allah, dans quelques années, on aura notre stade.
un grand stade comme ça, Inch'Allah, une équipe pareille, attache les équipes d'Nertsar, Ouais, attache les obligé. équipes, attache les équipes d'Nertsar, Inch'Allah. Alors, juste concernant le déplacement guinéen Saoura, franchement, je rejoins le monsieur Nedia Souran. Franchement, c'est très loin, c'est dur. Le climat et tout, et net, franchement, on risque beaucoup de blessures. J'espère que M. Laval, bon, on a confiance, j'espère qu'il va gérer la rencontre. L'essentiel, c'est qu'on va revenir. On va pas revenir avec des blessés, surtout. Surtout après, concernant le report des matchs et tout, et net, je pense que c'est bien aussi de jouer au moins un match avant la finale de la Coupe de la CAF, parce que sinon, même jusqu'au 10 sans jouer, je pense que c'est pas bien aussi pour l'équipe. نظل نلعب un match, نظل نلعب un match. On n'est pas contre pour jouer un match. Au contraire, ça va nous faire du bien. نظل نلعب un match le 3, le 2, le 3 et puis laisser l'équipe se préparer pour la Coupe de la CAF. Mais ils ont maintenu le match Saoura pour demain. Donc نلعب الحد الاثنين في كنسنا الراحة نغال ظلي غساكي دونك اسكا نلعب c'est un petit peu. Moi, je pense que c'est le match du 4 contre Megara, c'est ça, contre Megara qui va déranger un peu plus. Au Megara, Saoura, sincèrement, je trouve que là, c'est juste le déplacement qui est un problème, c'est fatigant et tout. Mais sinon, le match, en fait, on a besoin d'un match dans les jambes avant la finale. Tout à fait, tout à fait. Sinon, après, je pense que même l'adversaire, je pense que j'ai vu à peu près le programme, ils ont un programme chargé aussi, donc on ira à chance égale. Moi, j'ai juste un mot à dire par rapport à la finale à Guinée, en fait, juste un message pour les joueurs. Je veux juste leur dire que vous êtes la JSK. مرحبا سراجا مرحبا سويني سيهوان vous êtes la JSK, vous êtes dans un très très grand club. Il faut pas avoir peur de personne, il faut jouer avec la même façon qu'on a joué tous les matchs. Il faut pas se dire qu'on va jouer la défensive, non. On va jouer à fond nos chances. Après, s'ils sont meilleurs, eh ben, ils vont gagner, c'est tout. Mais l'essentiel, on ne doit pas avoir de regrets à la fin du match. On doit jouer notre jeu. On a un jeu aujourd'hui. On n'est plus une équipe qui joue au hasard. On a un style de jeu, on a un système de jeu. Il faut continuer à jouer comme ça, sans pression. Et Inch'Allah, sinon, on est déjà en finale. Franchement, on est content. Sincèrement, on est déjà content. C'est juste, mais il est vraiment meilleur que nous. C'est tout. On ne doit pas avoir de regrets à la fin. Voilà, c'est juste mon message aux joueurs. Bon courage à tout le monde. Et bonne continuation à Konoé. تنمرت كريم تنمرت استسدع تنمرت كريم دونك السيوضي تكمل ديال راديو جاسكا وين بغينا دي سيول دونك سيني تنمرتي كريم دي سيول سي فرنسا. الو وي الو Azul. الزول Azul, monsieur Clark. الزول اسامه صباح Ça va, la baisse. طبعا يمكن تسن استماثقة. حسن سي الماثقه الزول دحما يسحب الماثقه كان ملان كيفاش ربي. يمكن en fait je vois كنا كنهضروا dans un premier temps pour ديما تخدم والله مشيتيني le journaliste je dis je me rappelle plus son nom d'ailleurs. كريم الخضري. De toute façon, vous faites vraiment un excellent travail. Franchement, je parle à titre personnel, je suis vraiment satisfait du boulot que vous faites. En moi, on voit des gens qui sont compétents. Ça fait du bien. Voilà. Autrement, en ce qui concerne le club, je pense que on s'attendait pas. Je pense qu'on exagère. Parce que si on ne s'attendait pas, donc c'est vraiment, on s'attendait à quoi? On joue la relégation. Je crois vraiment que depuis 3 ans, à 4 ans, le club vraiment l'a redressé. Depuis l'arrivée de Mellel, on a joué déjà la première année. On a oublié, je pense. On a joué une finale de Coupe d'Algérie.
Ouais. Et puis par la suite, on a joué le titre. championnat. C'est-à-dire. Ouais. Et puis, est-ce que c'est je pense qu'on a été quatrième et puis on connaît tous un championnat avant, 6-7 journées, je pense. Si c'est pas plus. On était quatrième. Cette année, je pense que c'est normal qu'on a ce genre de résultat, malgré les perturbations. Je pense que c'est normal, à mon avis. Oui, oui. Allô? Allô? Oui, excellent. En gros, voilà, c'est un peu ça qui me gêne, parce que le fait de dire on s'attendait pas, on dirait qu'on est en train de réduire tout un travail en une simple surprise, alors que c'est pas une surprise, c'est vraiment un truc, c'est un aboutissement de quelque chose. Je trouve que c'est tout à fait normal Après, c'est vrai que on s'attendait pas, moi, à jouer une finale de Coupe de la CAF, mais au niveau national, je m'attendais à ce qu'on joue sur la finale de la Coupe d'Algérie, c'est tout à fait normal. Le championnat, c'est tout à fait normal. Voilà, c'est un peu ça que je voulais dire. D'abord, c'est pour te remercier pour la communication. Mais de la communication, on est toute une équipe. Il essaie de machiner, c'est lui qui fait le digital, c'est lui qui fait. C'est un caméraman, Sifax, كيف nous avons un photographe donc nous sommes une équipe رند كريم الخضاري ومن كي رند كريم الخضاري غورنا donc c'est une équipe qui travaille خاطر وكان كي نكون نتبان شويه هكا وكلي مي اللي هو قاعد يخدم على لومبر يفون دو تري بون ترافاي سي بور سا كو سا مارش خاطر الشغل ليكيب كي اما ليكيب كي لا كومونيكاسيون سي لا ميم شوز سي اون كولوا دو ترانسميسيون هذه خاصيه وبولوت الحاره فما Donc, bon, c'est un travail de groupe, c'est pas un travail de Kalari, c'est pas un travail de Flan, c'est un travail de groupe. Et qui n'a pas pour ce qui est de l'équipe, sans, dès le début de saison, dès l'intersaison, on a des la GSK. نغتي عاود نغد نسى ليفيكتيف لو بلو ريش نغد بلي تناوي نغد بلي نهكاد وكلش ثم غرس تكمل اسكواساكي كون في aller jusqu'au bout. Jusqu'au bout. Je pense que tu as bien résumé. J'espère que tu me c'est vraiment, on retient ça en fait. تكمل la caravane نادي وكاف تمورا لا كابيلي وك تدري نادي غرست. On vibre en fait. Oui. Franchement, on a eu mes caméras, une petite caméra, on regarde dans le match, j'étais seul. J'étais un fou. Je de n'importe quoi. Je sais même pas ce que je faisais. Ça fait un moment. لا جهاز كامل تبغى تدسنا لا جهاز كار ذاك روح مرحبا يسك خميل دي ميد سيد مرحبا يسك اتو مومون ارواح نكون خلاص 8 الصباح من 8 تمديت ذاك 9 تمديت ça fait plaisir. On y va faire bien. صحيت احسن. Il y en a déjà pas mal de personnes ici تضغطون اكون جاي هي خمس دقائق تنمير احسن تكسع تنمير تزول دحمن نسحب الماتقا كمالان دونك سني تنمير احسن يساوي ماتقا اسي غادي تكمل ثم غادي تكمل خام لا جاسكا الو زولا مسي كلاري زولا سلامة سلامة يا جماعة عزيزين صافا شوية تسلم صافا تري بيان والله تري بيان الحمد لله محمد توجور سي سان دوني سي فرنسا وي هكا والله راه مسي كلاري سمحي وكعزة غير مشى كاين شقار نتيكل تاع دان toutes mes condoléances باش يفضل نعفو ربي هذا صافي ربي خصنا يسد الرحمه والجنات هكا après bon je tiens à vous remercier مشاكين شقارن pour tout le travail que vous faites sur le terrain et même dans les coulisses هكا اساقي monsieur Clary bon tu m'as donné مشاكين شقارن l'opportunité de m'exprimer un petit peu هكا الدينير كان قلعنايا les supporters de la GSK. Il ne faut pas écouter, il ne faut pas écouter les petits voyous de les quartiers et non pas la GSK. D'accord. L'équipe Aguid, l'équipe le quartier, l'équipe Wihine. Arrachagi, bon, Arrachagi, ça veut dire c'est des jeunes. D'accord. C'est bien nas ndbli زمرنا وقاعد يكسع l'expérience وقاعد يلعبنا شحال مش كاين شقرني لي ستاد et tout. Donc je tiens vraiment à remercier les joueurs aussi. Inch'Allah, ya Rabbi, est-ce que c'est le doublé. Ouais.
Voilà, le doublé, la Kabylie, l'Algérie. Et beaucoup plus la Kabylie. Hein. À Bakino, on a beaucoup souffert. On a beaucoup souffert. D'accord. Je tiens encore, on va dire, à signaler quelque chose. Il y a des pseudos, chiens, qui commencent à râler contre la GSK, contre ceux qui disent vive Mellal, vive Claré, vive ces joueurs, vive nanani, nanana et tout. Je leur dis juste, fermez vos gueules. Vous n'êtes personne. Vous n'êtes personne. Je ne sais pas comment ça se fait-il qu'il y a des gens qui suivent ces soi-disant supporters fidèles de la GSK. Donc, je tiens à leur dire qu'il y a pour le bien de la GSK. Eux, ils veulent vraiment casser cette direction ainsi que tout le club. Donc, il y a le surtout, donc pourquoi jamais dire ce genre de trucs dans des commentaires et tout? Parce qu'on ne sait jamais, hein. Ça a des potes qui partagent tes lives ou les lives Bouga et Hamdallah GSK. Donc, Chili, remarque, bon, c'est du faux profil. Mais je suis clair. Vraiment, c'est les petits voyous, il y a des. Nous connaissons, toi, mais je Canadi ou les derrière, Zama, leur écran et tout. Sinon, devant, des bonhommes, ils ne parlent même pas. Je suis clair. Force à vous. Bon courage et sachez un truc. هذاك دينا ما نقبل تاخذ كاي دوبورتونيتي هذاك درا لنتو ارثورا هي سو نكوني ماشي انا ريزيستي نكوني انا في فاس زاد غادي نتفلا ولاش مي ارثورا نكوني ند سماح ند دومي لا مان دون لا مان اون فا ديرير لا جاسكا ارثورا مازال غاشي يهضرن ليكيب دو كارتيي لي جوارس وسادان سمحي كان لي جوارس وسادان ماشي لي جوارس وساكي مي لي جوارس وسادان وثني ديبوين ثملا لي ثني ديبوين سي لا ميم ديريكسيون سي لا ميم بوليتيك سي لا ميم ومن بعد ما لاني ميور نسكو سادان لهان بوركوا وقاد يدنا ريكروت قيمه هاد اللاعب قابل اللاعب مازال شامبيون نكون غير ثوره مازال كرا هضرن نبض دو فينال C'est clair. Je sais la réponse que Zama que je leur envoie siegi hein امشي كنسينا شريف دا شريف ترى يورد دا شريف مالون on les emmerde فوالا هكا non يناس نسيت زارين خاطئ يقضي تيد زمراكين جامي تصا toute la nuit ما سنيت يناس ديريكت انا فازي اون بوز emmerde يقضي تيد فهمتي دام سي كلاري توردر مازال il faut vraiment en croire à cette jeune équipe وان شاء الله يا ربي ان شاء الله يا ربي ان شاء الله يا ربي يتناوي الدوبلي هكاكي استمع زوز سفلان ils vont tous fermer leur gueule هكا parce que je vais pas te mentir hein l'histoire وسنتسمي حاره وسنتسمي حاره التاريخ وسنتسمي حاره فهمتي اباك ناس قاعد تسرق من الله ويرموا دراج فهمتي ils ont tous 21 22 23 à part on va dire Ben Shrifan Rayah et tout. C'est des gamins, normalement, il faut les motiver. Il faut aller les voir, écouter, vous portez le maillot de la GSK, c'est une grosse responsabilité. Le gars, ils sont là, les plateaux, c'est des vendus. On connaît les cas des SAG, on les emmerde tous avec leur chaîne de merde. سمح monsieur Claire. سمح والله راه مشى كيشقرن ديما نسقوا parce que GSK c'est pas uniquement un club, c'est notre identité. Tout à fait. هكا كاين ما وادير التروك اللي معطوب بلاصه يا بو يرحم sur le maillot on a le drapeau berbère faire ça représente beaucoup de choses. هكا c'est un message crypté ou pas crypté à certaines personnes. On va pas parler de ça. Car on va مشى كيقرنك تسولن tu vas être auditionné ou je sais pas quoi. Non, on connaît un شغلكي غير انا نسرق داير نصرا شغلكي عندي دا Tout à fait. Après, il y a juste un autre truc. Les supporters de GSK, 30 000 euros, c'est pas assez. Mais il y a 1 euro. Et Wallah, on va atteindre les 1 million d'euros. 30 000 euros.
تنضيد اسني تنمير ديجا وقد يدعون جاسكا مد وقنا كي مد لاميكان انترناسيونال دي سيبورتر دو لا جاسكا مد فرنسا دي امريكان دي كندا وقد يتساون ذاكي مد لي ميزو فيرا كي لا ريكوبيراسيون دقس يتساون ينفرج لا جاسكا لو بوبل دو لا جاسكا بري كونسيونس زرا بلي لا جاسكا سكواسيكي نيغ تسيد مازال تيدينير داس كواس لا جاسكا سكواسيكي تمغرات تكمل مازال تمغرات اللي تمغرات كونفيرنس تمغرات تكمل الحمله دينا شاك فوا ولا دينا نكوني ثوره هكا لا كان غون بليزير مسي كلاري ميرسي موا الصاحبي السلام يوراش لاكاس كوم دابيتود هكا فورسي اونور مشاك نشقارني نكوني لكل اللي كابيل ان شاء الله يا ربي في 8 اتنسى مشاك نشقارن قمايو الله جاسكا وبون كوراج مسي كلاري قلع داكي يدون تنمير محمد تنمير دونك سي غادي تكمل دي راديو جي اس كا وين بغانا دي سيوال زرا دقسي دي سوالن لا راديو مالوزمون سي ساتوري تيكوال العدا عدي الو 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 دونك سي كوبي نرجو الو الو وي يا زول خاف لا سلامة صافا كل مغرى تابا تمغرات تكمل بيان سيغ نمشي كلا ان شاء الله تكمل هتدوم ان شاء الله هتدوم وي اوبليجي اسكوتي كان فرح برافو كلاون والله برافو ميرسي على ناخذ ترى جيس كشغل ما كدير قبل ما راه ليكيب ناسيونال لا تمشي والو انت طفره تهبط لنا نمرح على دي 5 جويي والله نمرح الله يبارك برافو دونك ان شاء الله تداوين انت كملت السوالف ميليسا تلافا نتيرات ميليسا اسلامين من ميليسا ازول دحماني صحاب الاربعه نتيرات كلها صحيت يعطيك الصحه اسي وضغور مكمل الشهاده غدينير ميرسي بور لا ديراكسيون يشرف من الله ميرسي بور نو توس ماذا نكون ماذا ميورارنا ماذا يسلغ ماينا ماذا وقاد يخدم ماذا تو لي ستاف بلوس لي سوبورتير دغني بلوس لي سوبورتير ولا الدنيا كل السنين 5 جويي ميت كفات ملي ثنيا كونتر كوتون سبور لا فيت كي افي اترافير قرص اترافير لو موند اترافير لو موند بارتو ديال لي زيتازوني فران ديال كندا فران ديال القبايل ديال فرنسا فران ديال القبايل كي قدرت توصل فران تو تافي نوالا لي زيماج نوالا دي فيديو دونك نجات ان شاء الله عندنا وين كساره مدنا وين تقبوش تاكي لا كافه ديال تقبوش تاكي ومن بعد ندير سوفا كاين لي زيماج وكلهم اون فا ميلونجي ما داون تقبوش تني خمسه بوستر تقبوش تنار تاس ليكيب كارتي ليكيب كارتي فوالا انا نصور تاس بوستر القران تاس ليكيب كارتي خذ من لا فوتو ساكين صنابان ليكيب كارتي فا بروندر لا فوتو سوفونير تقريبا كندير ليستوار تمدي تاكا في 5 ونص يخدم لا فوتو تاكي اسقم لي ليستوار ولا اسقم لي ليستوار ان شاء الله تدناوي تدناوي كان تدناوي دورون تساريح ري واش تدناوي قد ونساريحي واش مك الدواره اللي يقيموا نهقد سكسون نهقد ضباله نهقد كل الا قاتدناوي ان شاء الله ام كتب هذا الماتش باقي تنطع باقي وي تربيه وكليا دو توت فاسون وين غاسا كيس نقرا وين يسي وانا ديس لا جي اس كا دي روح مرحبا يس اسمع دار تيزي وزون سكسو بركوكس كيف بركوكس ناسكسو كيف ليسونسيال هذه اللي دايره لنا ان شاء الله يعني سي تدير سد الشرع الها سد الشرع وي صحاب الشرع تنمير ميليسا تنمير يعطيكم الصحة تنمير تمقرات ميليسا دونك يا سنيني ميليسا سي لا فان تنمير سي ودي تكمل دي راديو جي اس كا لا دي فوا السايت وقال لك عزيز تكسيك لا الزول يونك فاريا قرأت جريد وانا قرأت جريد غاجياس كاع حكيم دوريجين ثاني اسمه احياء خاطر لي سيبورتور جاس كازات كل مكلمه الدوبل تدي حكي نعم لا سي ودغورك اوكي ان شاء الله باش يغال ذاك نسقى يغال الخير غبريدي ترى بصح وي
هكا نفرح يعني نفرح يعني كي زيت الماتش عندنا كنا ابو يخميون ناس 3-0 نربح ومن بعد عاود يدينا كلاس فرح كلاس الزرع لا زاشي بالله يوحرك غير جي كونفيونس توتاليز فهمت Ouais, c'est une très bonne équipe. C'est une très bonne équipe. C'est des joueurs qui mouillent leur maillot. C'est des jeunes. لاعبين زرانو كشو تحسن لي سوبورتر زران شو تسوى لا جي اس كا دونك لاعبين دي زماول سي دي غيريي ديال التيران. الا قال لك نمشي كلارين انتو غلط لكن وعدنا كاين ليكيب كارتي المهم خاني دنا كيف مشاكل دونك نكون غرزات كلشي ان شاء الله غرزات وياك نيمانس خاطر حسي مانيس اش يدينا هذه علمي مانيس شوف انت اللي علمي كنت تقرا على شوف هذه في مانيس شوفوتي هو قاعد يغال وي وي لو نادي غالب غلطان ولا شنو غلطان بالك غلطان لا غالب ولا كنا نتابع كان نو يا با دو سوسي يا با دو سوسي هذا لي سيبورتير لا جاس كابتن اللعيبه الدنك الغلط فريمون كي سنان كي فرونسي تي لاك باري اللعيبه كي توجور جاسكا لا ما ضويت كي جاسكا ليسونسيال جاسكا وي فهمت مي لا اللعيبه الدنك الغلط فهمت مي نكون نسمح حسن il faut mettre la main dans la main ميم وين غلط نسمح حسن ليسونسيال ديغال ولكن كي كان تكمل النارثورا البيرسيست السوسمن بقى خسرنا السوسمن شغل جاسكا شغل تمطوس هو الراويس فهمت غاسي غلطي ولا تسامح ديغال غوراس ما يخسر يولي الحساب يغلط الا كرا دينا او موان دي سوسم ولا تكمل راه ولا لا قادي يكمل ديال الغلاظ ان شاء الله جاز كتسامح ان شاء الله يدوز ان شاء الله تقويش تاي ولا تقويش الجزائر ان شاء الله ونفرح انا على المغرب يكون ذاك طالع هذا نخدم استي مكان والله نكون ديجا نخدم مي نرنو فهمت نخدم استي مكان ان شاء الله هكايا تجرى اللعيبه مثلا نبغى نتعلم هكا صحه تمشي في لاغي ميرسي تنمير تاع حكيم تنمير تاع حكيم دونك يا سني تنمير تاع حكيم راه طلع دونك سي ودي تكمل لي راديو جي اس كا وين غانا دي سيول الو الزول الدستام الزول اسلمه الزول فلوان الزول سعيد دويات الزول فلوان جاتي دوالير هذا ولا سعيد هاي تصاو سعيد مستمر وي 13 بون فريد سي الساحل بوزدقان لا سلامك يا فريد الله يسلمك انت سليم الدواء المنار ذاك اذا ما رحتش تكمل الدواء المنار ذاك كان يدي سباس ديال ذاك لا انا استفطوا بك الميكرو يا ربح فريد لكن صافي بليزير فرحنا دوره شنا ذيني الفرح نش من الفرحه واش ولينا رخا مننا ولا لا فيديو نتشقا ولا لا فيديو انا تنجمع اسمع ترى مازال انا كانوا مازال انا تص عندناهم دونك مدنوهم عندنا سوفو كل فيديو وني كدوالين غاشين دي لهنا ربي ان شاء الله ذاكين سلام بس سي جوست في البروغراماسيون كي تخدمن ما رجع خمسة 3 ماتش le 30 et le 3 et le 6 ils ont pas réclamé les لاعبين سي صار ورثني ضد اوني بروفيسيونيل كنا نصافو جو بونس ما راجلناش 3 ماتش ماشي 2 ماتش كان اللاعب ديجا ال 6 ل 7 ديك تفواياجين هذا سي دي كرون ماتش دو ديربي هذا ميم على الاكستيريور ميم نكون ميم على فينا فريد نكون والله عمد دوغورو كل رجا تينا ما قال لو 10 ديال البنان دي كوتونو دايا وما قال خليني سنيوان هذيك ربي لعبنا رانا حاجه نعد وين برصا ريال ليسونسيال نكون غاني لي اون فينال دي كوتونو ديال البنان وين ديوسان مرحبا يستو هذا رجاء غدا في دين وي نو ذاك في الدنيا هناك مملوثني بروغرام نسيد الشامبيون نسن ولا في مورس نسن لا كاف نسن بروغرام نسنيد لي ماتش ميم 3 ماتش دونك يا با سوسي انسان نتشكل فرشنا نساعد ليزيكيب ميم لي رومبلاسون يزماون يا با بروبليم نكون يلها بيان سور نورمال ساعد لنا كنخدمني ليزيكيب نخدم ولا نكون مي يكون كنزرو بلا نزر بلي كرهنا لا بروف شدي ضران دي ارجي ما من كلي غادي نزروك تشمغارا مي روحها
روحها بارامور كلوب بينو روحها لهذينا جي في مندي لايف زرا ما كناوش كشمنا لداخل كانت في لا ديريكسيون ويجي زناني كلش ويجي زاد خمم كلش ويجيني دونك الجهد نوان الجهد نابي لي جوار دونك يا با بروبليم دونك سي سا الناس اللي اسكوا ساكين الجهد باش تاكي هذوك لي سيبورتور لا ديريكسيون لو ستاف تكنيك ميديكال كن لنا دونك رزاف كان اي نيورا وشو زمان في كاس تي جي في عدا وين دي تبعد ما دواز نكون عدا وفي جيسكا ثمولي رزاف كان وثنميرت نو ثنميرت فريد ثنميرت دونك الى يوني ند شغل السلام على لوغو لا جيسكا فير لي ميكول في جوان وين دونك ساد ويدا سلاد دي غراد ولا شود نام الزول لا سلامه يفتي مو كويس صافا تمغرتك هذا مغرتكم ان شاء الله عواتكم نسكن ان شاء الله دونك كيفاش ورد هذا شوف الماتش كوتون سبور هنا لا كانت راه واكتشيني غنسيت سوالد كي طاك فاسي فرنسا دوريجينال شكريت كومين غوفالو الدايره نشد على مايو جهه بن سايح كي قرت مغرت لينا روحنا تصورنا رقم لا فوتو ديك بعد 55 انا كنت مغرت تكميله مسكره الناس سنين هذه لا راديو ثاني نيون مساح مغرت تكمل انا تاي وانا كاريت دو ترى دايا تيرميني صايي بليج ان شاء الله تكمل كي كتهضر شوف الماتشين كوتون سبور وي نوالا يعني وديك بلاجياسكا فريمون هذه بعد ربي في ناثر ما قل جو لعب الطوب ما فيزيكمون سورتو فيزيكمون كاس وساكي جاسكا عجبني مليح فيزيكمون كلها فيزيكمون زمان نلعب لوروياكي زمان نكمل انا فاكر كراجد نغلا نكمل لا كوب دوروبي لا فيزيكمون تفاصو كو قول عارف في لاسن دونك سي با ان بروبليم ممكن الماتش يقول سكا وكان نلعب الماتش سكا انا زمان نونشيني دفير صراحه جاني فيزيكمون زمان راه شو كارك زمان فيزيكمون ابري صارت لا فينال فان كل شيء تو لعب لا فينال تي الحوايج دي زامبريفي سي كلش سي جوست كان كيف هكا دينا بلي تيرو بوت باسكو لا فينال زعما واحد البينالتي وي ابري سيرمون هنا فان بريباري واش تاكي باسكو بريباري لي تيرو بوت لي غارديان لي جوور سينو سكوساك ان شاء الله نورمالمون دوبل سكوساك فوالا يحمل غير السلاكه اما يا مسكرات لا كيحمل غير السلاكه دوبلي كي خاطر ما شاء الله هذه سكوساك ما كانت نزارك كي لا انكم منان كيني ومنا تمرات تكمل اسكوساك كان توريك فرنسا وي كان فيديو كت هذا تاخذ دقيقه لا عاد شكل ماتش كوتون سبور عندي فيلم انا لا ديفيلين دي فرنسا فروند دي لي زيتازوني فروند ديفيلين ان بو بارتو دي الكندا دي كي تمورتنا اون نون بارل با اون كابيلي لا كابيلي اون فولي يسقان في الدار امغاران في مغارين راشي مشطاح سيتي اون كروند فيت هادشي راه واضح حاجه جهاز كيك زعما تخدم الشتا dans les 4 coins du monde déjà. Ouais. ان شاء الله سكوساك تفرح نورمالمون اللاعب العالي تواصل هناك فيزيكمون راجع نوكس زعما فيزيكمون سكوساك كذا سكوس لا جي اس كا سكوساك كذا سكوس لو بوبل دو لا جي اس كا نفرح ان شاء الله ثم غادي تكمل يعطيكم الصحه رجع سولي ويا عطيك ديجا تنميرت تكفى تنميرت ستوسدا سيني تنميرت هي تكفى دونك كاسيو تكمل راديو جي اس كا وين غادي نسول الو الو الفلوان ونعم الزول فلوان الزول لا سلامين قريبا ديريكت انا تعدي من لابيل قبل كس فيسبوك كان خليكم ديريكت فيسبوك نعم الزول فلوان الزول اسمع الو دونك وقلاس انا تي كوبي دونك انا راح اكس فيسبوك كوبي الو وي الزول فلوان زمان الفيسبوك اكس فيسبوك اكس
كسا فيسبوك اي معك كسا واتفات نو دي صفادك فوالا كسا فيسبوك جوستومون دايما تكوبي لابيل نو كي انا مازال تصفاد وي معليش هضر كسا فيسبوك كسا كلش الو معليش هضر معليش بونسي السلام نوان الله يسلمك الله يسلمك نصور ديجا بور فيليسيتي لي جوار بور فيليسيتي لي سوبورتور بور فيليسيتي اوكم وي حمد تربح الله جاسكا في لا كاليفيكاسيون لا فينال اما لا كاف اما لا كوب دالجيري ان شاء الله راه نتكمل الشامبيونا كلاسي دوزيام نعرف بوركو ناوي التيتر الحاج فرحنا مليح شحال يقول عاد تربح لا جاسكا تا كارانت نتقفوش تفريق 19 لا كوب دالجيري داوان سي 2011 ديرني تيتر ونبغي التيتر نسلم انا التيتر نظام نتمنى لو كان ماتشا ويكلو انيري للستاد نعاون تربعتنا دوماج اسكوساكي ويكلو فوالا انواع كتيني مول شغلي سي كيني سي بوجي مع يزيد ساعات اليزيد لا ديرنيير فوا سامسيون لا هذاك وجي مع زاسك هذول د حمايان صحاب بوجيما الميرفي فوالا نعم هكا هذاك دينا تنميرت تمغرب تكمل تنميرت نويكون وي شحال كنتسيد نسيور من هذا كدا لابيل بان سلمانك ساخا لا جاسكا يزيد تنميرتي صحيح تنميرت يزيد تمغرب تكمل كوم لا جاسكا سيود غروان وين بغينا دي سيوال الو الزول الزول فلاك مسيو كلاري الزول مرحبا يساك ثم غرني تكمل توجور توجور جيسكو بو يا جمال في كندا حبيبي تزويد ترى مازال سميك جمال ترى مازال لا طاس Like, dans la Starbucks, je t'attends. Alors, le premier point, je commence par la marque déposée de M. Claret, ça m'a dit qu'il me dit l'année. Les interviews et les joueurs, ils naissent vers la fin. والله العظيم مرضينا ميك فادي 5 جوية ميك الماتش هاي كيس نقرا ثم غلط تكمل لسانزها وانت هذا chaque fin d'interview ميست مورتيك بن سايح لينا رضا ولا عرضينا رحنا نخدم لا فوتو نخلص نخدم لا فوتو دي جروب كلين لغايه ناد مسيو كلاري ثم غلط تكمل غاس سنينين بلي ناد رضا ثم غلط تكمل c'est une marque déposée de M. Claret. Voilà. Merci bien, Jamal. Bon, deux points rapidement. Je lance, je dis quelque chose au supporter de la GSC qui critiquait à un moment donné la titularisation de Boulahia. Oui. Voilà, j'ai vu une déclaration de Saïd Dani, la chaîne 2. Nordin, oui. Il essaie de dire les défenseurs contre Boulahia. Il rate, même s'il ne marque pas. Tout à fait. Il pèse sur la défense, il pèse beaucoup. Il pèse. C'est un joueur, il avec son gabarit, il couvre très bien la balle, il court. Et ben, il affecte la défense donc voilà. Et en plus de ça, Erling, voilà, avant-hier, il a marqué de jolis buts sur la cerise sur le gâteau. Le dernier point, M. Claret, قال لك ندينا في فوبريت نسعيو البروفيب نلقى ناس الحقار مثل حقارني في الجزائر ليش وزرع راس بصح سي اه وي المخرج كان هناك مع الضباط رحمه ربي وكان يستاول ندراوي ماين جي كان سميث غالي il y a que les Kabyles, il y a que les vrais Kabyles qui ont répondu à l'appel de la JSK. والله العظيم والله jamais à part un Kabyle يعاود JSK rien. La preuve, voilà ce qu'on a vu qu'à Ain Melilla dernièrement. Et
les Bichari viennent de le confirmer à Segui. Ils ont programmé un match à 700 km à Sahara. 1100 km exactement, c'est qui se disait aux gens à Béchar. Soit là, avec une chaleur vraiment caniculaire. Et ils n'ont pas pris en considération. Mais je parle de Chérif, le Jazair, Wallah, je félicite la page Ninjaska contre tous, contre tous. C'est l'expression exacte. Donc, avec Karaf, et ben, c'est une question de NIF. On va jouer, Inch'Allah, on va gagner. J'espère que les joueurs de la GSK vont comprendre à qui ils ont affaire. Ou les je avec l'expression زعما d'un côté قارناش la Ligue avec la GSK, la fédération. Tu lui imposes un match à la veille d'une finale continentale à 1200 de. Non. Ce qui est à dire, je suis clair, Inch'Allah, on a un bon résultat. Parce que, mais vraiment, sur le terrain. Oui. نسالم نخدم ان غران ماتش ديالنا نخدم ان غران ماتش بيسك en 2018-2019 منين بحيدين دينا. J'espère qu'on va refaire le même coup. Les joueurs sont motivés, les joueurs sont bien, il y a une bonne ambiance dans les entraînements. Vraiment, الحاجة فرحان, il y a un bon groupe, tout le monde est heureux, tout le monde est content, tout le monde est concentré sur le travail. Je suis les supporters de la GSK. Je suis les supporters de la GSK. Les joueurs, les joueurs de la GSK et en même temps ils doivent savoir de l'autre côté. Zoran. Parce que l'autre côté, elle attend juste un virage, vous allez une occasion pour mettre la pression sur la GSK. Sur ça, on dit Tanmir et bon courage. Tanmir Jamal. Tanmir Karim, moi je peux dire les filles. Merci beaucoup. Tanmir Jamal, Tanmir Tek. Donc si vous êtes de Radio GSK, وين وانا دي سول سنين سلامينك سخام لا GSK, سخام لا GSK. الو الزول مسي كلاري الزول اسلام مرحبا يسك صباح لاباس ولا صباح الحمد لله كيف فتح سي ليون دونك سي لا دوزيام فوا تساولا الو فتح سي ليون فتح لا سماك فتح سوالد كلاس سولا ديجا لا بروميير فوا راح روما قالت فيه بلا سلامانك سخام لا GSK راديو GSK السود غورك واش هذا غادي نعاد سميت سولا لا بروميير فوا نعاد قلت لك سير حال التيتر Donc, Inch'Allah, voilà, Inch'Allah, je tiens d'abord à féliciter les joueurs par rapport au dernier match qu'ils ont joué. Donc, ils ont vraiment été à la hauteur, physiquement, tactiquement. Vraiment, ça fait longtemps qu'on est là. Malgré ils ont joué des grands matchs Gaden, mais le dernier match, il était unique. Un régal, Barcelone, لكن هذه فرح سيد وياد. Après, c'est le Hadjada, donc ils n'ont pas de physiquement, ils sont à la hauteur. C'est le top. Donc, on tient à remercier aussi le préparateur physique, Rodolphe. Il fait vraiment. Rodolphe, il a ses facs soudaïs, c'est Khademiès aussi. Voilà. Vraiment, ils vendent des il a staff médical, attention, il y a une coordination entre tous les différents staffs, donc, كل حاجة la machine يقارنس la machine est bien huilée, hein, la machine est bien huilée, في الحوغة كني واثق. Apparemment, voilà, par rapport au match guide programme, sincèrement. D'un côté, كنقارن لا شويه لا ديسيبسيون باسكو كان او موان دينا كان زعما لا باغ اكزومبل دي الجي نعرفو زعما شو راه ديبلاسون 1100 كيلومتر سي كوم سي تو شونج ان كونتينون باسكو زعما كثر كنا تقاصر ديستونس ديال الجيري كذا l'Europe زعما نتفضل قارنس لا GSK c'est une équipe, la GSK c'est une équipe de tous les défis sans rentrer dans les détails. La GSK c'est une équipe de tous les défis. انه حرصه نسالم نغال نخدم un grand match نغال avec une victoire, pourquoi pas. Voilà, inchallah كنقارن فاصل GSK تقول ساكيني سي جنتيري شغل لي بروفوكاسيون كي ثلاثه انت دبل دوزير
les joueurs GSK se transforment les provocations en des motivations. Donc j'espère que j'espère qu'ils vont faire d'abord ils vont continuer à jouer ce rythme qui est même si je sais pas si l'entraîneur de faire le choix des entraîneurs titulaires à Eleven, mais il connaît beaucoup plus juste c'est un message d'encouragement. On félicite tous les joueurs mais d'abord à la finale la Coupe de CAF, la Coupe d'Algérie. Inch'Allah, on va finir au moins avec un titre. Parce que l'équipe a mérité. Sincèrement, elle a mérité un titre. Parce que ça fait longtemps, 19 ans, à la finale. Donc, pour moi, Inch'Allah, d'abord, Inch'Allah, parce que c'est un bon travail, Inch'Allah, après, Inch'Allah, aussi, j'espère que de mon côté, on va essayer de faire une action à la finale, Inch'Allah. On va essayer de faire une petite action à Guinée. On va pour regarder, pour rassembler tous les joueurs, pour rassembler les supporters, pour regarder le match ensemble. Et pourquoi pas, Inch'Allah, même pour la finale, on va faire une petite fête. J'espère qu'ils vont rester concentrés par rapport à parce que tu vois les matchs à chaque fois les matchs contre les voisins marocains, les Tunisiens, les Égyptiens toujours 30 كنقارن ثلاث حراره راني نلعب. زمان. Ouais, j'espère qu'ils vont rester concentrés parce que c'est vrai que le Raja ils ont une grande équipe mais physiquement je pense pas qu'ils finissent physiquement. Donc j'espère que la clé le match gagné la clé la victoire la finale j'espère c'est le rendement physique parce que voilà Raja les derniers temps ils sont pas vraiment à la hauteur. C'est vrai ils ont une bonne équipe, ils sont deuxième au championnat à 3 points du premier mais ça veut rien dire. Donc on est l'équipe guinéenne. Voilà, j'espère que les joueurs sont concentrés لكن الدنيا زمان الحال كنقارن la coupe ça se joue pas donc voilà. Avec essentiel avec la manière il y a la coupe guinéenne et j'espère qu'ils vont rester concentrés ou inchallah physiquement parce que je pense là qu'il y a le match guinéen c'est le rendement physique mais là il a un physiquement maintenant physiquement la coupe gauche تنمير فتاح Voilà. كاريون مسيو كلاريون نقاس ديمو كان نسا اون ايكيب نيرتي دو زداودا لا جي اس كا سيت اون ايكيب دو تو لي ديفي ا شاك فوا il دونك كاين تنمير فتاح تنمير كلاري تنمير تمغرات تكمل دونك سني تنمير فتحي دي ساون سيليون تمغرات تكمل بخام لا جي اس كا دي راديو جي اس كا اسيو دغورون الو دونك الزول لكن سلا الزول في الاول الزول لا سلامة الزول ما تكلاري السلام عليكم الزول لا سلامينك بوعلم سيتو فيرتس لا سلامينك بوعلم تنتوري دي سوال الجمال تو فيرتس سوال تيل كندا سيحسن نقيض ان سين سيل زوارو انا عماه وي مثلا زوارو اسكو ديلين فولار البيني اسكو سي اوفيسيال تلعب سي بورتور ديال نيفول اي بيان سور شحال ديستام لو فول توتال ستاد ديال الديبلاسمون البيني وي وكذا سيوا مزوج السي ويسين نغشوت ليسبور لا جي اس كا يعني لا سوبر كوب 82 وي كسلا يا سوبر كوب 82 وي لا سوبر كوب 82 بون مخما كاين لي ريشيرش تنادي وفيها بلي لا جي اس كا الا جوي ان تورنوا باسكو لا جي اس كا 80 في لا تشامبيونز ليغ في l'année l'équipe نيجيونا كان يعني جو بونس لا كوب دو لا كاف دو زوتر زيكيب جو بونس دي 4 سنت
لعب التورنوا قلب السينيغال نعرف كاين في لا جي اس كا. Sénégal, c'est l'équipe nationale. La GSK a représenté l'équipe nationale d'Ina. C'est la sélection nationale qu'elle a représentée. C'est la GSK qui a représenté c'est Dakar. Le trophée, il l'a mis la Super Coupe d'Afrique. La Super Coupe d'Afrique en 82, il y avait un tournoi où il y avait 4 équipes. Effectivement, la GSK a pris part. C'était elle, l'ambassadrice de. Voilà. Voilà, je connais un peu l'histoire. Tu vois, la GSK, un journal français, je pense, il une nouvelle Super Coupe innée, c'est-à-dire في الأولاد. شو لا Super Coupe اللي تلعب لا GSK, c'est-à-dire c'est pas une أكن كيني, c'est pas une Super Coupe officielle, c'est-à-dire qui est organisée par la CAF. Parce que la vraie Super Coupe, la Super Coupe officiellement تبدا في 93 أكن كيني 93. فانا نبغى نزار زيك لا جي اس كا ديال لوغويس تعلق السيتران هكا السيتران ومن بعد لي ديرني طويغيتوار تعلق 7 يثران. اسكو يافي اون كوريسبونس دير يافي اون ليتر ادريسي بار لا كافي لا جي اس كا باللي تحسبات د لا سوبر كوب ني ناسي جوست جي اس كا قال لي تريوي 7 خاطر لا ديرنيير فوا لي سيت اوفيسيال لا كاف متخمن لا نسبوك كيوي لا سوبر كوب افريكا وديالنا لا جي اس كان كان الحساب سي 93 هكا وي نكون سي بورتور سمح لي كتكمل نكون سي بورتور لا جي اس كان فانزار اسكو لا جي اس كا تشجع زد لا كاف لا جي اس كا تشجع لا كاف حسبنا زد لا سوبر كوب ني 82 parce que le 82 c'est pas un tournoi mais pas officiel, c'est-à-dire c'est pas un tournoi qui est organisé par la CAF. Est-ce que la Super Coupe soit officiellement soit حسبتي de la CAF ناسي juste la GSK يقدم الانيشياتيف ثارنا ان ايطوال نكون موا بيرسونالمون رايي وما الا لا كاف تحسب التيتر ديال لا جي اس كا دونك الا بقيتي تسدو ديال الحساب اسما تخمن لا ليست سينو لا جي اس كا تكس انا غنسعو السيتر انا وريلي قاعديس. Non, il n'y a pas de souci. Le Bénin, rapidement, le Bénin, pour le moment, je ne sais pas ce qu'ils sont en train de s'organiser, mais on est un petit peu en retard par rapport au vaccin de la fièvre jaune. C'est 10 jours avant, il faut faire le vaccin 10 jours avant. Nous connaissons le 7 siècle, donc nous sommes le 30, il n'y a même pas, c'est dépassé, il n'y a que 8 jours qui restent que notre la GSK le Bénin, donc ça va être un petit peu difficile pour les gens, puisque le vaccin dans les 10 jours, avant le départ, donc il va mettre sa santé en danger, sa vie en danger. Donc, les vaccins, peut-être qu'il va y avoir une solution pour eux. Le match, donc, les vaccins en bonne santé, je pense qu'il va y avoir une solution. Pour le reste, pour la Super Coupe d'Afrique, la Super Coupe d'Afrique, effectivement, il y a eu la Super Coupe d'Afrique en 82, c'était un lancement, mais c'est l'histoire aussi de la GSK de Kélan. Donc, il y a des ballons qui sont des journalistes et tout, donc c'est un petit peu, je suis versé dedans. C'est la première Super Coupe africaine, من 93 يتقلها تايضانيين. La Super Coupe d'Afrique en 82, l'ancienne, il y a eu un lancement d'une Super Coupe d'Afrique, c'était pas un tournoi. Un tournoi, mais il est arrivé, les équipes, c'est les deux finalistes, les deux vainqueurs de Coupe NIR, ils restent un match. تبغيتي de la GSK mais كيما حبسنت il n'y en a plus à 93 يا ودن رولونسين تو تقارن مثلا كونتابيليزي ديال لا كافيتو سي فريمون اون كيستيون كي فيان مي لا كاف امسكلاري لا كاف وتحسيبها مي تو قدا تجد كمل voilà. La question qui justement, on va demander à effectivement, on va demander, on va voir, on va donner des éclaircissements. Et là, on va prendre attache à la CAF sur ce point. Il y a eu la Super Coupe d'Afrique en 82, la GSK l'a gagné. Il y a eu un tournoi de Dakar où c'était un tournoi la GSK a joué
le tournoi ni d'année, mais la Super Coupe d'Afrique, il y a eu un lancement en 82, c'était la première à la Coupe des le vainqueur de Coupe de la GS qui était en 82. Je pense que même les photos, voilà les photos qui d'ailleurs la photo المساعب اسمي كاع في الطاق واش الدنيا ولا بيان سور زرع بلي كنتو لعب في بحيث لا جياسكا مين كاين ذا شرا سيويت فهم دارا لا كاف اختي تحسيبه راه فوالا اشتا اسمح انا ماسك كنا نضل في لاكا فيك قرا قالك تبوزا دون كاستيون اش كيت العاليت انا كويس عجبانا فما on prend ça j'ai pris ça j'ai noté le message reçu à 5 sur 5 nous on va s'en occuper et on va vous informer au bon moment. D'accord, c'est ça, pourquoi il dit radio que c'est un lien, c'est un trait d'union entre nous et les supporters? Au contraire, nous connaissons tous les avis, toutes les observations, les suggestions. Et Glenn, tu as posé une question, tu sais, de Gumkenis, on va fouiller, on va vous informer au moment opportun des réponses. Ok? Inch'Allah, le message est eu. Voilà, il y a pas de message. Tanmirte, voilà. Tanmirte, Zul d'Ahmed Sabouira. دونك اسيو تكمل ديال راديو جي اس كاسيني بوعلامي دي ساول سيتي فيرتس تنمير تمقرات دونك il nous a parlé de la Super Coupe d'Afrique. On va demander, c'est une bonne question, c'est noté. Allô الزول مسي كلار الزول اسلام رزقي سيدي جون فوغني اسلام رزقي الزول د حمايه الزول فلاك مسي كلار الزول كفلاونو كاكا الزول د حمايه ني صحاب وثمن دا ساكت سنو كل سينا الزول لكن لا شنو كوفي كوفي كيف سي لا ميم شوز فوالا لا ميم شوز بيان سور ميم ريجيون لا مرونو كلا قلك ونينا واروع عطاك صحه سوا فوالا حتى درت انا رزقي كوفي الله يرحم ربي هذه تصبر بي لا عمري الله يرحم فوالا بشكل عام كاين يبغى دار نوع كان فين كتهضر من كل هذاك بولي ماتش كدير الحون ساعه راه كنقار لك انا شاد مني تا لونترينور تا نون بلاص انت كزن شري خذا ماشي نكوني ابري المتسائله قاعده حاضره في ليفيكتيف نكوني اون بريفيرا هذه كاع دي تون ان تي بي ليفيكتيف نبغى نكون سيبورتور نقول دي بليسي نقول دي لا فينال كي سي فري ابري لونترين دي كونسيوزا شي خدم سنا قديميس ماشي يكون سوا انا قديميس كاين شي بعض الهضره مسكران كبار الهضره شي طاح فين كيكون يضران فين يضرون ابا باسكو وكذا كثر لكن يضران كيشطح الجزائر سنين الماتش لي سيبورتور باسكو نولا من لا مانيبيلاسيون ولات بيان كتهضر يكون سي ديبي كنت مازال تكمل وكيكون وين راه خصنا نشتكي شوي سور سيرتا باللي كان سيكرا اللي كنا نساوي تريبلي تو شاك سكوال كون نساوي ثلاثه اللي تيترو سكواس توجور تلقى لا ديريكسيون ديكاج دو السيت كنزاد بلي شاكا يكملن نكون لي سيبورتر قاعدين كونسيون سكواس وايد ديجا نبريباري سيفوري مالنا غو سكواس وايد باسكو مايلين لي سيبورتر دينا تيوار الحاله سكواس كي سلكي الويكلا كي سلكي شي طاح سكواس وايد تيوار مليح نكون تاشد نزرب لي كاميرا ثان بلاصه تقوات لي كاميرا ديال الستاد عاد نساولي لي سيبورتر لا جياس كدير نسفير تربع تنسن وختمنا دي لا مانيبيلاسيون باسكو افري ذاكي ساكن قال لك نسي كونسي و ميم تو سانا بيرتيسمون افري ذاكي سي فيني تينا تفنيون ديال الستاد هذا السنيو ديك الليل زازاولي سي فيني شوا لك وين ديك شغل وين خلينا حسنا يسابوتي اي لاسوم سي ريسبونسابيلتي لا ديريكسيون قاسي لي سيفير انا تي شوا لك سي فيني تينا ولا طفل روحنا السمحان ولا السمح باسكو سكوس ولا تقوي لا مانيبيلاسيون سي بيان اثني تحمونا برد خلصنا داروا وكيلين داروا زوالين داروا بدراك تخلصنا توجور افري كي قاد ينكونسيل قاد فيقان ادوانا 4 سنين سيبورتي 4 سنين ساكن راه ولي كلام الدنيا كما كلاني فوالا داكشي كيف بغات تهضر عن كاين مليح كيف نشتكي باش نبريباري من غو سكواس وايد بيان كوم يلفو باسكو سكواس كتنتي لا فان سيزون خاصنا ودو تيت سكواس وايد الى تكمسي لا سيزون كاينين لا ديريكسيون ديجاج ولا كنت والله ليك دي شامبيون chaque seconde parce que gagner ماشي ديال الفوتبول على جي اس كي ثني يرحل سي لوغ انتيري فوالا هادشي نساوي لا جيسكا جيسبر تقلعت ماشي تسوا ساكين بي سا كونتينيي تمغرا تكمل وتحبس ساره لا فان سيزون كي لو بوبل دو لا جيسكا لو بوبل دو لا جيسكا دي فرحه سوا ساكين الناس قبل ديال سيزون نو منس ليكيب كي ساكين سبن ديما نسنيهم يورير نزران وكشوتني تراجون
اما ذي برا ما لابن اما لو سيبورتر دي شوف غا لو سيبورتر فاهمن يميورير نكي الناس واسكي زران نشوف غا لو سيبورتر زران نشوف حمل لو سيبورتر لافن سوفون دوكا نيسان ديال الجهد نسم بور فير بليزير جوستمون ا سو بوبل دو لا جيسكا ميم يميورير حفظون تورا لو بوبل دو لا جيسكا يقارن Voilà, je suis complètement d'accord avec M. Clary ou les supporters de la GMANA, les supporters de la GSK, les vrais supporters, فهمنوا كون شتاكي زران توكلين من كيني فات بيزاكا فيرني ما تشي لي سيبورتر ماشي لا GSK ثنيا رحنا في ليكيب ناس لعب مليح نغم اللي ولي تيتري حث وين نظن نكون يا ثاني زاد شو قدر الناس تقوا ساكين ثاني لا ديريكسيون تخدم لي كاميرا بارتو سكوا سوا صا تري سيفير او سي فيني تاتينا لو باردوني نغواكي وين يغلطنا ديال خلاص بوان بارداك هذا نكون لي سيبورتر ديريير ليكيبنا اون فاليدي لو ماكسيموم ونكون اذا انت فايت بوز على كيستيون سيكلاري بور لي زابونمون لاني بروشين اسكال ديسپونيبل بارتي دو لا فان سيزون كالكو سيت نار جوسكا لو ديبي دو سيزون بروشين جو سي با والله نورمالمون ثورا زاد تنسي لا فولي بارتو تولد ميك فال ماشين كونتر كوتون سبور الغاشي فرحنا كل سي لا فيت تو الموند وكل ثورا دناوي تيقبوشينا كي الا قاستني كرا مليح مليح هذا ناس تنتهكي الا قاد تو الموند كونسونطري تو الموند وكل ان بتي بو ميدنا بوين ومن بعد اسنقيم انا خدمت ثم غلط ثم قرات ومن بعد اسنقيم تصل حوايج جايين قابل تصل حوايج جاي بدلنا تصل حوايج جايين شي جديدين ذي ناس فرحان لي سيبورتر ذي ناس فرحان لا جاز كدوغا لا دوغا لا تصل حوايجات واخد تنتوالد مسيكلا لا ماشي توغالد ماشي توغال الا قد دوغالا اللي تيتر تولي تيتر سكوسا ترنو ناكس تم بولدوزر تم ماشي تقلا لا ماشينا بيان ويلي السلامه تكملك تكملك كل سكواس إذا شنو كنت شنو تسمني ولاش مارشاريا تاع الرزالي ثاني مير سيكلاري ثاني مير تكون لي سيبورتر جياسكا لي سفيتا نقلنا ناكل دياليا لا جياسكا اسكوا سكيا كان دي قام سيكلاري ثم تكمل وتحب السيره ثاني مير كام سيكلاري ميرسي رزقا ثاني مير دونك سني ثاني مير تاع رزقا غادي يساون سي فرنسا سي ديجون دونك اسيو دي تكمل راه ديجون الزول C'est Monsieur Mamri, c'est Valence. Monsieur Mamri, Amkiteli, Monsieur Mamri. أما السقيان فرح إن شاء الله. Ah ouais. Toujours de الفرح. كنا الفرح. Toujours de الفرح. Ah ouais. حمندوك التفنين يضرب بنانين حمندوك يضرب بنانك إنسان يثمورت وكله. Bah oui, on est toujours optimiste, on était optimiste dès le début, on est derrière toute l'équipe كنمهلم toujours الفيرون. Jusqu'au bout. جوسكو بو ومازال الفروح ان شاء الله هرزان مازال سكواسيكي ان شاء الله دوغا الفروح يتمورت القبائل ان بو بارتو nous sommes des supporters du quartier, l'équipe du quartier, on donne toujours de très bonnes leçons à nos ennemis qui n'arrêtent pas de mettre الناس لنا فريم حسوبك قارن l'entraîneur c'est la direction des points et ainsi de suite. C'est toute l'équipe qui a pris le dessus. Tout à fait, absolument. Mais attention, بلي لا ديريكسيون كاين ملي اللي قلنا نسكو ساعدني قلنا نسكو سين هاتي قلنا صافي 3 ans. ما كاين يون ماشي دي ميور نسكو سي قلنا ميور نسكو ساعدن بور دي ميور نسكو ساعدن ملي اللي تني دي بول سي لا ميم شوز. هاتك صحيح نو cette direction a travaillé pendant 3 ans pour faire une équipe meilleure dans tous les domaines, l'information, le football, l'entraînement, les entraîneurs, partout, il y a eu leur touche. Tout à fait. Donc, c'est le fruit de tout le monde. Ouais, c'est le fruit de tout le monde. C'est staff médical, les supporters, c'est tout le monde, y compris les supporters, le peuple qui dit vive la GSK, vive le peuple de la GSK. Donc tout le monde est conscient, tout le monde a pris conscience. La GSK. Voilà. Donc on a cru en vous, on a cru en cette équipe de A à Z, on a cru en vous. On était derrière vous. Les réseaux sociaux partout. Oui, monsieur Mamri. Voilà, partout on était derrière vous. Et bien, voilà, on a raison. On a cru en votre. On connaît ça, mais qu'est-ce que
فما وكذا سوراو لا ريجيون فوالا اي اون بليس une autre chose c'est que لو كان ديال غتدخل من الستاد ديال كاجي سي امبورطون الستاد ديال كيني اون فاي لي تري لوان je ne sais pas ce qu'il faut mais ils doivent غتدخل الستاد ديال كيني ils doivent terminer وي يا مولاش اخويا تجيني نكون نكفون نكون يا سيدي le peuple kabyle peut terminer ce stade. J'ai dit le peuple de la GSK. Le peuple de la GSK, c'est le peuple de l'Algérie. Je parle du peuple de la GSK. Le peuple de la GSK. Voilà, le peuple de la GSK. Comme c'est un Sénégalais, comme c'est un Camerounais, comme donc il ne faudrait pas inverser. Nous connaissons le sport. Nous connaissons le sport. Nous connaissons le sport. La GSK, ce n'est pas seulement un club de football. Quand je dis le peuple de la GSK, tout le monde compris. وين يوفاني مانيس داخل يوفا وين يفاري مانيس هذه وقال. On parle du peuple de la GSK, de la GSK, on parle sport. Sport. Le peuple de la GSK, c'est tout ceux qui aiment la GSK. وقاعد يحملوك la GSK وقاعد يتساوون الكوليس. D'ailleurs des rois تغمر الدنيس فرح سايو كل يوم فرجين فرح. Il y a même des Africains, il y a des Africains, il y a des Anglais, il y a des حملين GSK. روان تغمر الدنيس. Il y a des Africains, il y a des Européens, il y a des Américains, ils font partie. Tous ces gens, ils font partie du peuple de la GSK. Voilà. Ils doivent comprendre que كوني أكان كوني أكان كوني كيقالوا كوني أكان la GSK أكان. Et puis on aime la GSK, c'est par rapport à l'amour maternel et paternel. C'est notre papa et c'est notre maman. Tout à fait. Voilà. Tout à fait, monsieur Mabri. Donc, je vous remercie pour déjà le fait que c'est très important. On vous remercie beaucoup. شو بغي كاين حقا الى كوب دو لا ليغ من المات تلعب خاطر فيرس كيلعب مازال كوب دو لا ليغ مازال زدو فينا من المات تلعب دونك نكون نتراجعوا نكون اوني بري ا تو اون اتون دي كون نو في سين تبروغرامينا نروح نلعب داكور نكون اون 30 جوار اوني بري ا تو نكون اوني بري دونك هذيك كاين تنميرت مسيو مابري مسيو مابري ميرسي مسيو كلاري هيا تيكتنا ان شاء الله توجور ديال الفرح ان شاء الله تنميرت ان شاء الله دونك سينا تنميرت مسيو مابري دي سوسي فالونسي لاسباني سينا في السوت خاطر حاشا لي بوسني دونك سينا تنميرت الساكين بور لانتيريكي وقاعد يخدم لي كومونتير ماشي ديونا سنار دونك وني بغينا ديسيو على راديو جاسكا اسي ودي تكميل غروين الو عزول مسيو كلاري عزول مرحبا ياسك عمك صافا تربيا هذا الحمد لله هذيك مزربي الفرح امس ادني شي كذا سايع تم غرس تكمل هذا حفظونو كثر مرات تكمل وبيجي يتبعون وبيجي تعلمنا غورنا زمان قديمه غورنا تعليمنا وي ديجا لا بروف قالت الشي وين كان الا كي نخدمها كان تا وين ترفع حتى تبداو جات تونس تبداو جات المروك وي وي الو وي نسلع خاف زرب انواع عبد النور سي الجزائر عبد النور اللي ندي راح صباح خير اللي ندي راح يوان ما ذيك زريع نايد محمد كل شيء مبروك في اللسان لا نكون بالك ندو القرعه تاعك يسدون والله العظيم مرد روحنا بوين وكاندي دقسي ديال روحنا كون بالك ندو عندنا وتقبوش نكون تقبوشنا ندو عندنا ويا مسيو كلاري يا با سوسي عبد النور مرحبا يسول هاكا خويا الله على تعطينا الصحة لا لا كوب كافي لا كوب لا ليغ ني هيك الشامبيون هذا انا كد النهضة كيف ممثلنا مازال نسعى النافيس مازال نسرع بيان سور سي نورمال الاقلاب هذه السار ما يعني الان هو بزيجي صافا كون وين
والله صافا سي دوماج كان الماتش كابدا وخرج انا راه غنكشم كان الا ما كان نكشم غنكشم بدرو دار 5 جويي نوترو دار خاطر ها قمنا هذا ساعه سمي صافي قصرا كي مدوك كل كي مدوك نور كل اشو قلنا نضاني سي با لا بان تشقيوا نروح كان ردينا متفاهم ما كنين وادع كليه ابرا نوازد دو فاسون ان شاء الله هذيك السوق كل تكسل بلاكي لا بونديمي كي كل نولي اما هذه لا فينال كوب دو لا ليغ كاع حنا نسكشم شويه ان شاء الله ان شاء الله هذا فيك ربي خير اكدو كان ان شاء الله غادي نربح يصورها وي on va aller c'est pour la gagne vraiment ouais بصح les Miolani sont concentrés sont bien bien sûr bonne ambiance bien sûr غنكمل كان كيحضر كوفر العادي فاصو توجور نكون ليكزامبل لا توجور اختبع انت في ربعني اظن كي خير تبع نورث نتبع وبليجي هادو انا ما نعرفش تبعون واش نخدم خاصني توقت هو وازي تزوره في اللان راكي كيمي نكونوا نهضر نكونوا نخدم كان سور لو تيران انت مدد كان لي ريزولتا في التيران كان الحاجه بواجد ونسينا نهضر مش كنهضرنا كيك والله ما نسن كان نخدم سي التيران كي كونت بيان سور دويني الصح انا دويني كنهضر وين الصح ان شاء الله ثم غلط تكمل جوست بو هكا مسي كلاري تسليمات تصاطس في اللون مساء النور هذيك كذا ربي ثمورة ان شاء الله مازال فرحوا كلنا نفرح مازال نفرح مليح هكا هذا تسليمات تصاطس في اللون عطاك نصيحه اين تخدم مور كليه تنمير تاع النور تنمير دونك كاسيني تنمير تاع النور سي غادي تكمل راديو جاسكا سي غادي تكمل نتوالي الدق سي غادي تابعنا وانا كي نقلا هذه 531 الو الزول مسيو كلاري الزول اسمع نشد هكا مسيو كلاري زعما عقلي ذاك يومين نشضا حاين هذوك اللي انا تمغرا زعما مسيو كلاري 1000 ابل اثاني ساده كيقرا ثاني تفيريفي ولي شي صبعت سوال صباح 100 ابل حسب عرفتني كاع ايتي بلا سلامه كنسال سوالو كي امين سي موريال امين سلامه هناك غادينا يعطيه الصحه بزاف مسيو شيف ملال ايبو دوك الايت عبد السلام باسكو نثني وساند ايزون ايسي دو فيغ شي زعما بشكل نداوي ليكيب كاينين كي ثلاثه ورا كاينين عندها فرحه ملاح شاك انا نلعب لا كوب دافريك فريمون صافي بليزير الغاشي لا كيلعب دي سون سكيزوفرين تول بليك صافي ديزون لعب هاري كوب دافريك مي جامي تهضرون جوست غادينا حاجه ما فاكيني جورناليست كيدي هضران باسيني على في دو ماتش دو دومي فينال دو كوب دافريك ياك كيقارن كاين خدم على كريتيك كونستركتيف دا مونسيان جوار يهضر في اسمي لعب لا جاسكا كوب دافريك تساوي راه جورناليست تكريتيكين اكيديني سي اون اونت كو لي سوبورتور اد لا جاسكا با وي فون ايد لا جاسكا بيان سور لكن في كندا كاع لي زونتربريز qui sont en difficulté. Si le gouvernement canadien سوى الناس la subvention financière pour les entreprises تعاون les entreprises qui ont moins de 50% de profit يسني روحها باو تعاون الغوفرنمون يتعاون راه يدير ضرا في كي جامي ضرا كنا شو قدران دي تونس دو زونطانير وكذا بلوكام دي تونس لي جوار في نوت تهضر ضرا في الناس دير انت ضرا يلا سي غراف وغيني ils vont jamais se taire. Au Guinée, ils veulent détruire la Giasca. Parce que maintenant, la Giasca, elle a avec de bons résultats. Donc, il y a eu 3 entraîneurs, la Fabro, Moussouni, et Rahmouni. Voilà. Et encore un autre truc pour lui répondre à ce monsieur qui est c'est un journaliste. Pour moi, c'est pas un journaliste. Je lui tire chapeau à Mellal. Parce qu'au Guinée, déjà, en tant que journaliste, tu sais même pas ramener un autre joueur. Un joueur, il va parler de la Giasca. Il va dire شو قدرني كوب d'Afrique 2003 أمشي ربح شو قال له حمسني وتسوى ضربتني كيف va critiquer. En plus de ça,
يوني الناس شريف ملال يقدر 11 joueurs. Après tu te regarderas que cette année il a ramené des jeunes joueurs, il a bonifié les joueurs l'année passée, il les a bonifiés. Voilà. Il a bonifié avec de bons joueurs. Pourquoi tu dis pas ça? Parce que Coutinho الفغير الخساره كتيني قدوم الخساره بس تعرف شريف ملال وان شاء الله يا ربي ان شاء الله يا ربي ان شاء الله يا ربي انا والدوبلي اسكار صافا ان شاء الله يا ربي ان شاء الله يا ربي كاعنا والدوبلي القبائل مي شريف ملال وكذا عيبوت ان شاء الله باسكو بني اكيد يحسد وقعدنا رضقير اي بي اولي وان قالوا جو ريميرسي كاع ستاف تكنيك كاع لي جوار ان شاء الله يا ربي نخدم ان تري تري بون ماتش لا فينال كيني يفو كي كونسونطري و الا كيقارن لا ديريكسيون تقريبا كيتلا وهضرنا له تكتوكا كي لي جورناليست وهضرنا له سلام لان هاد كونسونطري كنا في ليكيب في لي ستاف تكنيك بون شانس تنمير ثامن امين الو عزول لك السلام اسي عيسى سي عزول اسلام منك يا عيسى امكن هذا انت كنت ترويت تمغرض تكمل تمغرض تكمل وانا كنت كناير واش ما فوق نبداو هاكي قار جمال مارك ديبوزي تمغرض تكمل الا قتحفظ له بكا وي والله بغي نروح يمكن بغي نروح ربينا داير الله غالب يوم عالم يسرح والله يقوم يسرح دي سيدي انا قرا نروحها نايك نو باسكو نسال خدمه يلاه صغر الزهر والله بغا نروح سكوله كمل كان نهضر صرت سالم سوى لداك دمك قلت لا سوى لداك دمك كيسال نسي البنات سي كوتونو فوالا ان شاء الله كما قال وليس وقت شنو ديسيوناك لي موريال يسالحق كويني دينا وهضرنا في الباسي هضرت كنا في البريزون مكينين لي 2018 على الساكينين شوي heureux مي ولا لا جي اس كاتاني لي بروميرو je suis vraiment très heureux je suis très satisfait قوس مدي روح من لا لسا جي اس كاتان توجور ساوي يعني يلعب الشامبيون تمسخيره ماشي يكون غير يعني شامبيون نبويت ولا مازال دوبليك ان شاء الله تدناوي نتقبوا شي يا اخي كاع ما استدامك ما ساكن مسحدوك اللي ساكن غادي كان بيان كوم يلفو وي يا قصيده كيما مكان الشمك القرن الشكاه 5 جول اللي نبي ذاك نخدم الواد غادي نولد فون سكسون هذاك كي على صال كونفيرونس يلا يا خساره يا خساره دوماج ولا شي يدين ان شاء الله راني دينا لكن الجمهوري كسمع داس دادي هذاك كي غايا ناوي يا با سوسي ان شاء الله سالم ديسيدي مود دو تك نورمالمون اللي غادي نروح مغلقنا لا دي فرونتيير اخويا مرحبا فوالا مي كوايا والله اللي حق ربك انا كاين اونتر بارونتيز قصرا يونا اكسيونير وتدر غير سميس السناف قصرا يوسف كايني دي بالي انكرويابل يعني تزرب بالستيلي لا مانيبيلاسيون انكرويابل ناس يغوص الجماجي اسكا ترونكي هذا شي يدينا سالم احلي المسكين هناك الله غير فرزون دقاوي ثموت يتساوانش شميه الوسواس وين ناس داشون يعني ناس جاسكا يكون تو مال 2018 الفيران دات لا خاصها تسندت لا تولا زرا دي سوبر قاروس راه شاديني ولاش كان يخدم يدام تي ميساج وكنت بغا دار الدنيا سميت يخدم يدام تي ميساج دارير ما والله لا والله صح توالا اي ناس تولي ماشي دي عيب هذه ماشي دي عيب قراضي قبيلات مثلا الصدر السمح ماشي دي عيب القزه كيما ماشي دي واحش ناس القزه كود اكي قالوا اروح دار ولا تخدم اثني لا يخدم وخرج جاسك سير في الصواب اي غراس كيما كاين تسدد و40 ويك ديسوني التليفون يلاه تمانيبيلي دي خويا دوكا قرا غيزيك وتساكواد ما دوكا ضوض اقرا غدا كريسي سيبورتور وتساكواد ولا شي شاد ديني الله غالب كي مسكين الله غالب والله انت تقولي سال ولا شمي الله غالب تمانيبيلي انتيد سي سا سي ان بوين فابل الناس شغل شايف الناس ان بو فوالا
سي ان بو الله باش الدنيا وانا كي كي نتمنى ان شاء الله يكون فيه مع لا بروغراماسيون كان سالم والله ما فاهمه ترتوله معليش وانا كي قرا وانا كي قرا سي لا فيت او فيلاج وانا كي قال من المين ماتش نمقرا لا فينال دونك سو لو ماتش كي بروغرامي بور لو كاتيكي سي لو شامبيونا كونتر ماغرا مي لا فينال دو لا كوب دو لا ليغ مازال زدو فينا اس كاع تنداف اسمع داغدينين دو توت فاسون راك نسندنيا ونكون نوجد من مسني هو اني ذا سني هو كوني ضالك اخي ولفيت الدنيا زرا هسا قالك صفرا غزال الخرايف مو قال من سني هو انا ذا سني هو نكون نوجد انا وجد ما ذاك بس فانا نلعب ما تم غرض تكمل المهم كاينو فيهم غير كاين زعما دوموند دينا روبور سي سا دوموند دينا روبور بور الماتش كاين ماكرا ماذا في الثوره زرا بلي كاس كان انا لاعبين ان شاء الله كان يلعب في دوزيام ايكيب اسكاب سا ترى سني ذات ما يقدر مي j'espère bien نروح على دوزيام ايكيب اختار ما نروح على لا بروميير ايكيب الشامبيون دوك قاعد هذيك ساودي نكون نتبيزي كذا ربي تقفوشيني كذا ربي سلمى انا حوايج كلش اذا كاين حوايج ودي ما بتقفوشيني انت كي الصح نفود نحوايج كلش وانت تجا الشماعه حتى ما كسرنا اعتبار لنا ما يدير بو 3 سنين هكايا ومن بعد نهوني جا ديك الشامبيون لا بنور الغرسل نديموندي كذا ربي ديالنا نديموندي لا ديريكسيون اتيلي بيان اورغانيزي بور لا سيزون بروشين باسكو لازم مازال سالم مازال يتشوتيونا كاين علاش تشوتيوني فانا تسخربن مازال سالم هي لا ديريكسيون تاع كيمانيس بيان لا سيزون بروشين وي فو بيان سورفيي باسكو غادي نروح مسخربن هكذا نحسن هكذا يلحونا فيها بالونسن الى لا ديريكسيون وين التوفيق تيخلص غنايس ولاش يقتل سون بيتي ولاش تسمح لكن قال فوالا تنمر تاع جاوني لهنا تنمر صحيح انا صح تسلم ميرسي بك هذا انا ربي تنمر تاع سا دونك اسي ودي تكمل ديال راديو جي اس كا سنين تنمر تاع سا دي سوتي فرنسا اسي ودي تكمل ديال راديو جي اس كا دونك قدمت فنقارو يونو نقارو الو الزول شنو ولا مسيو كلاري الزول مرحبا يسك اون فا كلوتوري ليميسيون كي 81 صافا كلوتوري بيسي بيان سور با وي سي بليزير يعمل سا لا 8 ايطوال يعمل لا 8 مثلا تبان لا 8 فوالا بيسك كلوتوري بيسي الور سي لا 8 في ايطوال لا 8 دونك سي لا 8 دونك نسيت سوالف كي السعيد سي لا ريجيون باريزيان سعيد وي دوريجين تيرميتين سلام عليك تيرميتين 200% جي اس كا ديما مزيان 200% هو تيرميتين رشلالي هاكي يا زربي هاكي يا زربي المهم شوف عندنا كاين تكلوتيري غومبوتي مي ربي ان شاء الله صلا فيتام ايطوال برافو بور لي جوار اسني نمشيو من بون لا ديريكسيون جينيرال وتتسمى مسيو من لا رمز وين انت بورتين الستاد برافو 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 جوست كان ليون جورناليست كيف دينا نورمال يفوا طرا يفا بلان شانشا اما عزوز زي ما تصادق يحضر ربي تفاق موشيش بالعقل موشي سي بون كوم سا ان اونسيان جوار دانيت لا جياس كاع يخدم الاسم سي موسوني كيحضر ربي تتفاق موشي ملال يا بدير ند لي جوار بور اميليوري ليكيب ماشي ليكيب لي جوار لاني دانيا فهمت مع زوزيا كاين فو يفا بلان شانشا بزاف لاك تفتي تو ديتي كارهك ديالك الله يرقب عليك كارهك كيهضر لك فليكس كي ربنا يهضر يمكن ما دارش دايركت تا ميساج على الوي ديريكت كيهضر بيتفاق موشي وما دنا ولا 8 ايطوال بالك تهضر في جاسكا روح اهضر سي با سيغتي فوالا غير شتي كان لا 8 ايطوال ونوبليون با دانيت لا كوب دو لا ثورة لي جون لو دروا دو كريتيكي مي اللي كان ما دينيون الا قد يني غادي ما كاينيون كاين دينير كان ماشي نتانا نو يفا بلان شانشا ما دينيون لي جوار كاين دي ميورنوس كو ساداني قلاب لا ما كاين ميورنوس كو سادانو سند واحد سنارجاس كما ماشي الملالي اثنين ديبوين non, il ne faut pas séparer. C'est l'équipe qui est en train de gagner, la GSK est revenue. Monsieur Clary, il faut appeler un cherche. وكي يلعب غاديتش
فوالا كسناس يا با ثورة جيفيس بتطري يكشم الشوماج هذا شو سعد ديالنا ولاش فما نهضر سلينا سعد سلينا راه درس محيي وامسيو كلاري نسا ماتشاسكا كونتر ساورا نسا لا فينال دي كوتونو دي البلا تربح جاسكا 2-1 فوالا 2-1 وي بان تري بيان اي ثلاث نقاط جو فاسون كاين كاين 2-1 1-0 2-1 pour la Jasca. 2-1 marquac la prochaine émission inchallah هاد نغلو غرس الريزولتا. Je suis clair pour clôturer معليش. Oui. Oui. دار شابلي سي لا دوزيام فوا تصوري كان لا ردو جاسكا. بون. مدة دايريني ديال لا دارنيير فوا باغي غير تصدر السيمانه سيتادير لا ديريكسيون اون انفيتاسيون اوفيسيال لبالماضي باغ اكزومبل. Oui. Alpina. C'est une idée. Après, sans oublier les anciens joueurs de la Jasca, bien sûr. Enfin, voilà, لازم زعما هذاك ديني زاد نكون ثورة نكون لي سوبورتر لا جاسكا زاد لا جاسكا ماشي ديوني الساعة ماشي سيان ماشي سي تو الموند ميريت دو رونتري تو الموند ميريت تو كليم ثورة نشتكي شغل كنتي قلك تخدم لي بروبوزيسيون شغل كاين لي جوار مي لا ديريكسيون نكون نتمنى وكان يديروا حب المادي باغ اكزومبل ديال الدومي فينال كانت الوالدين نتمنى باسكو انت ند هاد الحضره غتنونكوراجيون بور نتمنى بالك ديال سنتا الى تو لي مويان بور فينير او بينا personne ne peut le refuser au contraire on sera honoré ادي روح مرحبا يس بالماضي سي السيليكسيونير ناسيونال زعما هذاك دينا مي فغاد ديال سا ديزار لا جي اس كا ديزار اون ايكيب الجيريان اون ايكيب يقبلون فينال تلعب لا فينال دو فينال لا كوب دو لا ليغ ديال سي واحد سي زمرا ديال سيونو زمرا سيني شغل هذا صنع شغل تصدر دونك غورس كوني هذاك دينا سي راديو جي اس كا بالماضي غير تقرا ماشي غور غير تقرا انت زمر هذه روح ماشي سي با سي با un citoyen quelconque qui peut voyager dans tous les pays d'Afrique à tout moment من الميسي هو من المي يبغى اكثر فوالا كلوتيري اون بوتي لا 8 ايطوال سي بون لا 8 étoile لا 8 ايطوال ابري خلاه يروح الكريس كاردي لا 8 ايطوال ثمره تكميل يعطيك الصحه زايد ميرسي بيان ثاني ميرسي توسدا انت ما راكش تفرشد اللي تيغونشا ويلي كلشي هكا شكون شكل هيا بون كوراج برافو دونك كان سيني تنميرتي اسادي دي سولن تنميرتي وقادي غادي يكتبن لي كومونتير دقسي غادي يتبعنا ساكين توالي التالي دايك كانوا منزمر ساكي توت لا جورني نخدمت ولا ما ابري لا فيكتوارني دونك سيني تنميرتي وقادي يدي سولن قادي كسينا تسولن حاجه لا بروشين فوا لا جاسكا لا راديو تلا الساعه تيلازكا تيلي سلازكا تيلي كولس تمغر تكمل سنيني الزول ذا حمايان يسحب إفليسان يسحب تكزير يسحب بني ورثيلان وقادي لان نديرو الغربة كمان لاني مازال كمان اترافير لو موند سنيني تنميرتي سادو يا ديال نيدنا عارف ماشينين يخدم لنا خديم شي واحد مليح نجاوب لنا هذا الخير تودر هي لا جاسك الجيسكا والنفوس غنروح عارف الجيسكا والنفوس غنروح مراوغة ستكون من قدم اليسرى